اسامہ جکھڑ صاحب آ کے اپݨی حاضری پیش کریسن۔ انشاءاللہ انہاں توں بعد ہی حضرت والا دا خطاب شروع تھی ویسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، تاجدار صداقت حضرت سیدنا ابو بکر صدیق۔ زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ نہایت ہی واجب الاحترام، واجب التعظیم، خطیب اہل سنت، مجاہد اہل سنت، مفتی اعظم علامہ قاری محمد طیب عرفان بانوی صاحب تشریف گھن آئن۔ سبحان اللہ۔ اساں دل دے اتھاہ گہرائیں نال آپ کوں خوش آمدید آہدے ہیں، مہربانی فرمائے نے۔ اللہ انہاں کوں سلامت رکھے، اللہ انہاں دے آمین، آمین۔ سوز و گداز دی برکت عطا فرماوے۔ آمین۔ قاری صاحب ہوراں دا حکم تے انشاءاللہ اساں اے نہیں ݙیکھݨا کہ بندے تھوڑے ہن، کیونکہ محفل ساݙی اپݨی ہے، ٹائم ویندا پئے، اساں مفتی صاحب دا خطاب سݨے۔ بے شک۔ شان صدیق دا صدقہ، جتنے دوست احباب لنگھ آئے ہو، اللہ تمام دی حاضری کوں قبول فرماوے۔ ہک دفعہ محبت نال ہتھ کھڑا کر تے آکھو چا سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اوہے منکر جیندی دل دے اندر اوہے منکر جیندی دل دے اندر نہیں پیار صدیق ولی دا، او ایمان تساں نہیں سمجھو۔ او جیڑھا دشمن عمر جیݙا دا۔ بے شک سڑسی وچ دوزخ دے، جیکوں بغض عثمان غنی دا، اعظم اوہے وݙا کافر، او جیڑھا نہیں حبدار علی دا۔ ذرا غور کرو تے میں عرض کرنا، او کہے جیہا سوہݨا منظر ہوسی، بڑا پاک محمد گھوٹ ہوسی، جنڄ ڳئی صدیق دے گھر ہوسی۔ جنڄ نال حضرت عثمان ہوسن، اݙوں پاک علی حیدر ہوسی، ہمدرد شان اوندی بی بی دا، جیندا پاک محمد ور ہوسی۔ صداقت دا او مقام ہے پایا صدیق نے، او جیڑھا نبی دے کول لایا صدیق نے۔ صداقت دا او یاری کوں یاری دی راہ تے۔ چند بھائی توجہ، ملک بشیر صاحب، تہاݙے ساݙے یاریاں ہن، چاہ دے پچھوں یاری مک ویندی ہے، پر صدیق تے مٹھے محمد دی یاری ݙے۔ یاری کوں یاری دی راہ مل ڳئی اے، نگاہواں دے وچ نگاہ مل ڳئی اے، تیکوں روضے دی ڄالی چمݨ نی ݙیندے، انہاں کوں سمݨ دی او جا مل ڳئی۔ مشکی دے ݙنگ جھلے، دے ڈھولے۔ او پاݨی لے کے حاکم ہنجواں دا، ٻیٹھا مکھ اپݨے نوں دھووے، جو کجھ مینوں ہوندا ہو جاوے، پر یار نوں کجھ نہ ہووے۔ کوشش دے باوجود وی۔ آخری شعر ہے، خوش ٻیٹھو تاں شان صدیق دا صدقہ، ہک دفعہ آکھو سبحان اللہ۔ اللہ سلامت رکھے مفتی صاحب۔ اللہ اکبر۔ یا رسول اللہ۔ حق یار یار۔ یا علی۔ کندھاں دے ہتھ مریندا ریہا، کئی شے نہ رہ ونڄے۔ او کندھاں دے ہتھ مریندا ریہا، کئی شے نہ رہ ونڄے۔ سب کجھ، سب کجھ نبی دے نام توں لٹایا، صدیق نے سب کجھ نبی دے نام توں لٹایا، صدیق نے۔ کوشش دے باوجود وی۔ ملک غلام مصطفیٰ استاد صاحب، کوشش کیتی ہے کافراں، مفتی صاحب، اتنے میرے پڑھے لکھے حضرات ٻیٹھے ہو، لیکن جیڑھا دین دا جھنڈا صدیق چائے اڄ تک آباد ہے۔ بے شک، بے شک۔ آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ قیامت تک۔ جی بھائی۔ بے شک۔ کوشش دے باوجود وی جعفر